أصيب الرئيس الروسي فلاديمير بوتين بنوبة سعال شديدة على الهواء المباشرة خلال اجتماع ملتفز مع كبار المسؤولين في الدولة حول تطورات وضع فيروس كورونا. وظهر بوتين البالغ من العمر 68 عاما وهو يكافح لإنهاء حديثه حول تدهور الأوضاع الاقتصادية التي سببها كوفيد-19. ومن جانبها ذكرت صحيفة ديلي ميل البريطانية أن مكتب الرئاسة الروسي عدل مقطع الفيديو لاحقا بحيث تبدو نوبة السعال أقل حدة. Падение цен на нефть на них никак не влияет, а ситуация как была острой, так и остается. А острые текущие финансовые проблемы есть. Я прошу обязательно учесть этот аспект. В целом обращаю внимание, сейчас нужно сделать все, чтобы регионам не пришлось для покрытия дефицитов, для погашения бюджета.